ءِ جہد ءَ کنیں۔ شرپداراں، اگر زند ءِ پڑا بچارے تو سک پراہ و شایگانیں پڑاں، تو اہم تریں یک بہرے آ لبزانک ایں، لٹریچر ایں۔ و لٹریچر انسان ءِ فطرت ءَ گوں آئی ءِ ہمگرنچ ایں، ہوار ایں گوں انسان ءَ، بنی آدم کہ وھدے دنیا ءَ اتکا، آئی ءَ وتی درشانی شاعری ءِ دروشم ءَ کتا، قصہ گوئی ءِ دروشم ءَ کتا، وتی اظہار کتا، وتی احساسات، جذبات وڑے نہ وڑے ءَ درانگاز کتگاں۔ پیشا نبشتہ نہ بوتا، ہمے زبانی چیز دیما آورتگاں، اگاں شاعری کتا، الہان کتا، آ ہم زبانی کتا، قصہ بوتگاں۔ مروچی لٹریچر نبشتہی رنگ ءَ دیما اتکا۔ لٹریچر زند ءِ المی ئیں یک بہرے و بغیر، بے لٹریچر ءَ زند یا انسان ناسرجم انت۔ شرپداراں، لٹریچر و ادب ءَ تعلقداریں یک شخصیتے کہ آ بلوچی حوالہ، اردو حوالہ، ما گوشاں پاکستان ءَ برصغیر ءَ یک مزنیں نامے، آ انت عطا شاد۔ عطا شاد ءِ اردو شاعری بے مثال، ہمے وڑا بلوچی شاعری، آئی ءِ ادا ریڈیو ءَ، ٹی وی ءَ پروڈکشن بہ بی، ڈرامہ نویسی بہ بی، یا پروگرام بہ بنت، آئی ءِ اسکرپٹ بہ باں، نبشتہ کتگاں، آ بے مثال آں۔ ایز اے بیوروکریٹ آئی ءِ وتی یک شخصیتے، بلے شاعری ءَ آئی ءِ یک انچیں مقامے، انچیں ہندے گپتا کہ تنیگا آئی ءِ ہند ءَ کس گپت نہ کن۔ تو لازم آئی ءِ شاعری بے مثال انت، تو آئی ءِ لبزانی کارمرزی بہ بی، آئی ءِ چہر و شبین بہ بی، آئی ءِ خیال بہ بی، تو آ بے مثال انت۔ آئی ءَ اردو ءِ وڑیں زبان ءَ ہم خوبصورتیں لبز و چہر و شبین ہم داتا، و اصطلاح و گالریچ داتا۔ تو اے وڑیں شخصیتاں یات کنگ، آئی ءِ شاعری ءَ اشکنگ و زانگ و آئی شخصیت ءِ بابت ءَ مروچی مئے شرپداراں مجلس ایں۔ و ہمے مجلس ءَ مئے ساڑی انت سے مہمان کہ آ و ہم نبشتہ کار و شاعر و لبزانت آں۔ آ عطا شاد ءَ چے حساب ءَ گنداں، آئی ءِ شاعری ءَ، آئی ءِ شاعری ءِ قد و قال ءَ، تو اے بابت ءَ ما مجلس کنیں۔ مئے اولی مہمان انت واجہ قیوم بیدار صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ خوش۔ واجہ قیوم بیدار صاحب ادا وت ہم سابق پیسریگیں کنٹرولر بوتا کرنٹ افیئر ءَ، پروگرام منیجر ہم بوتا، و آئی ءِ تقریباً 26 کتاب ہم چاپ و شنگ و تالان بوتا، شاعری ءِ حوالہ ءَ، تحقیق ءِ حوالہ ءَ، و افسانہ ءِ حوالہ ءَ، ماشاءاللہ مختلف پڑ ءِ توکا آئی ءَ کار کتا۔ و آئی ءَ عطا شاد ہم نزیک ءَ دیستا کہ وت ٹی وی ءَ وابستہ بوتا و ریڈیو ءَ، و عطا شاد ہم کوئٹہ ءَ چہ بوتا۔ ما واجہ عطا شاد ءِ شخصیت و آئی ءِ شاعری ءِ حوالہ ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، دگہ مہمانے چہ ما کیچ ءَ اتکیں مہمان انت، آ ہم بلوچی زبان ءِ نامداریں شاعر انت، تو پروفیسر ندیم اکرم صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام بات ئے۔ پروفیسر ندیم اکرم صاحب ہم یک نامداریں شاعرے و آئی ءِ ماشاءاللہ ہم اردو حوالہ، بلوچی حوالہ ہم شاعری کن۔ آئی ءِ لہتیں کتابانی نام ایں، الہام ایں، توارا انت، وطن ماتیں، ستکانی بانزل، شہیدیں بالوانی گم، بے مثالیں کتاباں کہ آ شاعری رنگ ءَ دیما اتکگ۔ ما واجہ ہم عطا شاد ءِ بلوچی شاعری ءِ حوالہ ءَ ہم گیشیں جست کنیں۔ شرپداراں، مئے سیمی مہمان انت نواب نور خان محمد حسنی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ واجہ نور خان صاحب نبشتہ کارے، براہوئی ہم لکھی، بلوچ اردو ہم نبشتہ کن، و بلوچی ہم نبشتہ کن، شاعری ہم کن، کالم نگاری ہم ہستیں، چار پنچ کتاب مصنف ایں، نبشتہ کار ایں، سفرنامہ نویستا، و عطا شاد ہم نزیک ءَ دیستا، ما واجہ گیشیں جست کنیں۔ بندات واجہ ما تئی نیمگ ءَ رویں۔ اول ما آئی ءِ شخصیت ءِ بابت ءَ ما جستے کنیں، پرچہ کہ تو آئی ءِ شخصیت ءَ گوں ہوار بوتے، گوں آئی ءِ مجلساں، دیوان ءَ، پروگرام ہم تو کتا گوں، تو بندات ءَ ترا ما آئی ءِ شخصیت ءِ بابت ءَ چیزے تو گپ بجن جی واجہ۔ ہاں، منتوار۔ عطا شاد انچو کہ بلوچی ءِ مزنیں شاعرے، اور اردو ءِ پاکستان لیول ءِ یک جو مزنیں شاعرے، اور آئی شاعری باز منفرد ایں۔ جی، جی۔ اے حوالہ ءَ کہ آئی شاعری ءِ تہا بلوچستان، ہاں۔ بلوچی زبان، جی، جی۔ اور کوئٹہ ءِ موسم، اے جاگہانی زبانانی، ہاں۔ لفظ، الفاظ گیشتر است۔ جی، جی۔ درا شاعرانی، پاکستان کے دگہ علاقانی شاعر نا، آ خالی ہما اردوانی لفظ یا فارسی یا پنجابی لفظ۔ آئی وتی علاقہ نمائندگی آ حساب نہ لیکن عطا شاد وتی علاقائی اور وتی قومی، جی، جی۔ فرض ہم ادا کتا اور اے بلوچستان ءِ ہم چاہے بلوچی بہ بی، براہوئی بہ بی، پشتو بہ بی یا فارسی، اے دراہانی لفظاں وتی شاعری ءَ استعمال کتا۔ جی۔ ہما زمانہ ءَ عطا شاد ڈائریکٹر ات ادارہ ثقافت بلوچستان ءِ۔ جی۔ اچ ما تو نوجوان ات اور اچ ما تقریباً 10، 12 سال آ مزن ات، آ ڈائریکٹر ات۔ تو ما براہوئی ادبی سوسائٹی ءِ یک پلیٹ فارمے جوڑ کتا کہ آئی چیئرمین ڈاکٹر عبدالرزاق صابر صاحب ات آ زمانہ ءَ، پدا خداداد، اول خداداد گل ات، پدا ڈاکٹر رزاق صابر صاحب اتکا، انچو پدا من ہم چیئرمین بیتا۔ تو ما اسٹیج ڈرامہ شروع کتا۔ جی، جی۔ تو دومی ایش کہ آرٹس کونسل ءِ ادا جناح روڈ ءَ یک کسانیں ہالے ات اور دو چار، دو سئے دفتر ات۔ جی۔ تو آ داں مئی نوجوانانی اصل تربیت عطا شاد کتا۔ باز جوان۔ عطا شاد ات، عین سلام اور دگہ درا آ زمانہ شاعراں، مجتبیٰ حسین کہ پروفیسر ات۔ تو ہمیدا یک تو مارا شاعری ءِ حوالہ ءَ، دومی تنقیدی نشست ءَ کتا۔ بس۔ اے تنقیدی نشست ءِ تہا افضل مراد، وحید زہیر اور سرور جاوید، ہاں۔ محسن شکیل، بہرام غوری، مثلاً کوئٹہ ءِ ہما نوجوان شعراء، آنی تقریباً درانی اصل تربیت آرٹس کونسل ءِ تہا بیتا۔ باز جوان۔ تو باز مزنیں شاعرے اور اردو ءِ شاعری ءَ باز جوانیں۔ باز سر ہمے پروگرام ءَ وشتر کنگ لوٹے کہ ما گوشیں کہ آئی شاعری ہم اشکنگ بی، اگاں تو مارا چیزے اشکنانے۔ آئی تو باز شاعری ہستے اور ہر، تو اگر آنی شاعری بوانے تو آنی تہا مقصد ہم ہستی۔ ٹھیک ہے نا؟ جی، جی۔ تو آئی شاعری کے یک دو آئی شاعر کے۔ جی۔ شمع چپ ہے بھی تو کیا دل کا اجالا بولے۔ واہ، شمع چپ ہے تو کیا دل کا اجالا بولے، وہ سنے یا نہ سنے، رات کا سکتہ بولے۔ واہ، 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 واہ۔ اب کہ موسم کو ہی سایہ ہے نہ سبزے کا سراب، واہ۔ پیاسی آنکھوں میں سلگتا ہوا صحرا بولے۔ واہ، واہ، باز وش۔ وہ کوئی گل ہے کہ مہتاب کرن ہے کہ دنک آپ، وہ چپ رہے اور اس کا سراپا بولے۔ آئینی بازیں شاعری جی، جی۔ باز زبردست ہے۔ جی شرپداراں، بیا کہ استالاں جتگ پل ماں شپے گیوارا، ماہکانا اے وتی آب رواں شنگیتا۔ ہمے وڑا عطا شاد ءِ بلوچی شاعری بی کہ آئی توکا کلاسیکل رنگ استیں، پرچہ کہ آ کلاسیکل شاعری ہم بلد بوتا۔ اور بلوچی آئی کلاسیکل شاعری ونتا، پدا ما پہلوان و شاعر کہ ریڈیو آتکاں یا پروڈکشن کتگاں، آئی لفظیات آئی استعمال ہم کتگاں، نبشتہ کتگاں۔ عطا شاد ءِ مارا درین کتابیں کہ لوک شاعری ءِ بارہ ءَ گشیں شاعری بلوچی ءِ اولی آئی شاعری دیم آتکا و ہمے وڑا روچگر، شپ سحر اندیم کہ آئی بلوچی ءِ شعری دپتر بوتگاں، پدا گلزمین نامگا کلیات آئی چاپ بوتا۔ و برفا و سنگا کہ پدا افضل مراد صاحب ءَ ہم آئی ءِ اے کلیات اردو ءَ چاپ کتا، اب جب نیند ورق الٹے گی۔ و عطا شاد ءِ فن و شخصیت ءِ حوالہ اکیڈمی ادبیات ءِ نیمگا ہم افضل مراد ءِ کتابے دیما اتکا۔ و ہمے وڑا آئی ءِ لغات، بلوچی زبان اردو لغات ءِ حوالہ ہم کتابے استیں کہ اردو بلوچی لغت، آ ہم یک جوانیں کارے۔ تو مختلف پڑا کار کتا و ڈرامہ ہم نویسی کتی۔ ما گیشیں جست کنیں۔ واجہ ندیم اختر صاحب، بلوچی ءِ ہما مزن نامیں شاعرانی توکا عطا شاد ءِ یک مزنیں نامے، ہمے وڑا گل خان نصیر بہ بی، سید ظہور شاہ ہاشمی بہ بی، مبارک قاضی بہ بی، تو اہم وت ہم شاعری کنے، تو عطا شاد ءِ شاعری ءِ حوالہ چے گوشے؟ جی۔ منی خیال، جی، منی خیال ءَ عطا صاحب ءِ بابت مردم گپ بجاں، ہاں۔ تو عطا شاد لبزانک ءِ کستے امروز ہیں، یونیورس ہیں۔ واہ۔ خصوصاً بلوچی ءِ پڑا اگاں ما بچاراں دوئیں تکاں لبزانک ءِ۔ ہاں۔ شاعری بہ بی یا نثر بہ بی۔ ہاں۔ دوئیں پڑا آئی ہزمت کستے بے مثال آں، نایاب آں، جی۔ او انتہائی عظیم خدمت انت۔ نو اے دوئیں پڑاں چہ بعد بلوچی ءِ گاں۔ ہاں۔ اردو ءَ گاں ہم ما بچاراں، اردو ءَ واجہ عطا صاحب انچیں بلائیں نام ہے کہ پروین شاکر اگاں گاڑی ڈرائیو کن گڑا چپلاں کشی۔ ہاں۔ اگاں احمد فراز گپ جاں عطا ءِ بابت ءَ گوشی، عطا شاد نے اردو شاعری کو نئی ڈکشن دی۔ بہت زبردست۔ سکیں مزنیں گپاں، ہاں۔ عطا ءِ قد و بالاد، ہاں۔ اردو شاعری ءَ چرے گپاں چہ پدر ایں۔ ہاں، لازم۔ اگاں ما بلوچی ءَ بیاہاں دوئیں پڑاں، ہاں۔ نثر ءَ بیاہاں یا کہ شاعری ءَ۔ شاعری ءَ ما بچاراں عطا صاحب ءِ اندر ءِ مردم، ہاں۔ آئی ظاہر ءِ مردم، ہاں۔ ہمار پیش دارگا ایں، جی، کہ من کے ہوں، من چی ہوں۔ مثلاً عطا ءِ شاعری ءَ ما واراں واناں، آئی توکا مارا رومانس گندگ ءَ کئے، ہاں۔ رومانٹک شاعری است ایں۔ ہاں۔ مثلاً کہ کدی بیت من نزاناں منی واب، آگہی چہ وابا۔ منا ہچ شپا نداتا دل اشکریں کتابا۔ و تئی قدہاں زہیرے من وانگ وانگ کرتا۔ چو شرابی ئیں گلابا، چو گلابی ئیں شرابا۔ رومانٹک ءِ حوالہ، رومانس ءِ حوالہ عطا صاحب ءِ یک گنجے، یک خزانہ مارا داتا۔ ایشی چہ بعد اگر ما دیما برواں، عطا صاحب کستیں ہما بلوچیں شاعر ایں کہ آئی وتی سرزمین، وتی گلزمین ءِ گوما عشق ایں، مہر وتی جاگہ۔ مثلاً، کپنت تیر و سرپنت دنبال و سبزیت سرمگیں بولان۔ عطا صاحب چی گوشگا ایں؟ چدو دیمتر کہ ما رواں عطا صاحب ءَ ما بچاراں، تا عطا صاحب ءِ کستیں خودداری مئے دیما کیت ایں۔ جی شرپداراں، ہمے وڑا مجلس دیما روان انت، تو واجہ نور خان صاحب ہم گوں ما ساڑی انت، ما ہمے وڑا گپ ءَ اتیں۔ میرے زمین پر ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفا ہے، آؤ ہم بھی پیاس بجھائیں، زندگیوں کا سودا کر لیں۔ شرپداراں، مختلفیں حوالہ، کوہساروں کی عطا رسم نہیں خاموشی، رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ شرپداراں، آئی اردو شاعری، بلوچی شاعری بے مثال ایں۔ تو ما گیشیں جست کنیں نور خان صاحب، تو عطا شاد وت نزیکا ہم دیستا، ترا لتیں یاد ہم گوں، اگاں تو آئی لتیں چم دیستیں یاداں اگاں مئے شرپداریں سرپدی دے، پدا ما دیمترا آئی شاعری بابت گپ جنیں۔ اصلا اگر ظاہر ہے عطا شاد یک زندگیں مردمے بوتا۔ جی، جی۔ یک ازمکارے، یک شاعرے، یک ہر پڑا کار کتا، ڈرامہ ءِ تہا کار کتا، تحقیق آئی استیں۔ مگر ما یک حوالہ عطا شاد ءَ گندی کہ آئی ءَ ہرچی کہ کتا، آ یک تاریخی شعور ءِ تہا کتا۔ مطلب، مئے عہدی شاعری ایں، مئے کریکٹر آں، مئے ہما چیز کہ مارا شر لگی، ما آئی ءِ صفت ءَ کناں، یا آ بڈ کئیت مارا، تو آ ہر چیز ءَ چی است نا، وتی روایت آنا اے بیان کتا۔ پدا ما انچو چاراں کہ اگر براہوئی، آئی اردو شاعری ءَ ما چاراں، تو آ اے نہ کہ لفظیات ایں آئی ءِ تہا یا فنی باز باریکی آئی ءِ تہا استا۔ جی، جی۔ آ چی اسے نا محسوسات شاعری ایں۔ ہر چی کہ محسوس کتا، آئی ءَ را آ بیان کتا۔ نون اگر نیچر ءِ شاعری ءَ تو چارے کہ انگریزی تہا چی اسے نا آ ولیم وڈ ورتھ یک مزنیں سندے شاعرے۔ مگر آئی اور عطا شاد ءِ سرا اگر ما کمپیریزن کناں، آ ہرچی کہ چاری، آئی ءَ را بیان کا، اے گل گلاپ ہاں، اے فلانا ہاں، اے منظر اے، اے شریں چیزے۔ مگر عطا شاد ءَ اے نہ کتا۔ جی۔ عطا شاد اگر یک جاگہے، یک کوہے یا آئی سرا گپ کتا، تو آ وت آئی پارٹ بوتا۔ وتارا آئی حصہ جوڑ کتا۔ مطلب کریکٹر وتارا جوڑ کتا کہ ما ہم ہمے کہ سینے، ہمے چیزاں، ایشی تا ما ہم گونا۔ تو اے مزنیں چیزے۔ ایشی اے معلوم بی کہ آ مزنیں وتی سرزمین ءِ، وتی، ظاہر ہے، اے یک نیچرل چیز، شے مستے۔ شاعر یا حساس مردم آ زیات اے چیزاں نہ کنا۔ تو مطلب پدا آئی لفظیات کہ گوشی کہ گلزمین یا اے چیزانا استعمال کتا۔ مطلب زمین ایک قطع اراضی، مردم اے گوشانا اردو تا۔ آ کہ ہما وہدا کہ اے گوشگے کہ گلزمین ہے، تو آئی تا ہر چیز مانے۔ کہ آئی مہر، آئی چستے نا عظمت، آئی چستے نا حب و واہگ، آ درا چستے نا گلزمین تا حق ہے۔ تو مطلب یک لفظ استعمال کنگا یک مزنیں چیزے آ کتا۔ پدا اردو شاعری ما چاریں کہ تشبیہات، استعارات، آ درا بلوچستان ہے گا۔ کریکٹرز ہما ہانی و شے مرید ءَ گوشگے یا شہداد و مہناز ءَ گوشگے، ہومر ءَ را گوشگے یا دگرانا کہ مخاطب کتا، تو آ انچو لگی کہ اے آوانی گون بوتا۔ ہوار بوتا۔ ہاں نا، ہوار۔ ہما محسوسات کہ آ کہ شہداد و مہناز است تا، تننگا اے تا عطا شاد ءَ اے موجود آں۔ باز جوان، باز۔ تو اے مزنیں، مطلب، شاعری تا ما گوشاں نا کہ اے نہ کہ ہرچی کہ ما محسوس کناں آئی ءَ را گوشاں۔ منی خیال ءَ اے مزنیں شاعری نہ بی۔ مگر آئی ءِ گوشگ ءِ اسلوب چے، مطلب، آئی ءَ را اسٹیٹس چے دئیگ ءَ وتی شاعری ءَ را یا ہما چیز ءَ را کہ بیان کنگ ءَ۔ اے نوں روایت ہے نا کہ ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفا۔ ہاں نا۔ آؤ ہم بھی، انچو نہیں۔ پیاس بجھائیں زندگی۔ پیاس بجھائیں، ہاں نا؟ زندگیوں کا سودا کر۔ زندگیوں کا سودا کر لیں۔ تو مطلب اگر کسے، ما گوشاں نا کہ اگر کسے بلوچستان ءَ را محسوس کنگ ءِ والا یا آئی آئینہ ءَ پٹی نا، تو عطا شاد ءِ عطا شاد ءِ شاعری کرے، آئی تہا موجود ہستیں کہ آئی کوہ، آئی بیابان، آئی سنگ، آئی درچک، آئی ہر چیز، آئی سوچ، فکر، مردمانی نفسیات، آ عطا شاد ءِ شاعری تہا۔ باز جوان، باز زبردست۔ کہ ماں ویران ءَ چراگے بالیت، دل گنوکیں کہ شپا ڈوباریت۔ تو منی ساہگ ءَ سارتیں آپ ئے، من مہ باں روچ ترا پیلاشیت۔ اگاں نپتے منی جوہان ءَ بیا، کہ جساں پشکپیت صحرا بیت۔ بد ہما انت کہ منی مرگ ءَ پد، کہ منی قبر ءِ سرو نالیت۔ ہمے وڑا، پروفیسر تئی گپ ناسرجم بو، پرچہ مائک ءِ حوالہ آواز روگا، تو وتی ہمے گپ ءَ مکمل بکن کہ تو عطا شاد ءِ حوالہ گوشگ ءَ۔ منی ہیال ءَ ما ہمدا رستگ اتاں کہ عطا صاحب ءِ شاعری ءِ توکا یا کہ آئی جند ءِ توکا اندری و باطنی صورت ءَ ما ہمے گپ ءَ اتاں، یک دو مثال ما پیش کتگ کہ عطا ءِ شاعری ءِ توکا نہ تہنا مارا رومانس گندگ ءَ کیت، بلکیں گلزمین ءِ مہر گندگ ءَ کیت، خودداری گندگ ءَ کیت۔ مثلاً، خودداری ءَ اگاں ما گپ ءَ بجن، عطا صاحب ءَ کہ چونیں خودداریں مردمے بوتگ۔ ہاں۔ آئی مثالے، ہاں۔ اے چاگرد ءَ کہ استیں جہل و برزی است، ہاں۔ واقعہ ما شما دراہ سرپد ایں۔ ہاں۔ نوں اے حوالہ ءَ عطا چے گوشی کہ جہانیا دست سکین، پادا برو گہیں، واجہ ءِ سلاما، دل ءَ نہ مننے۔ پرچہ کہ عطا ءَ اے ہما دور ءَ اے شعر نبشتہ کتگ کہ عطا ءِ زند حال ءِ جاور نگیگ ہوں بوتگ۔ نگیگ بوتگ۔ عہد ءِ کہ استیں واجکاراں آئی ءَ را گوانک کتگ کہ بیا واجہ، ہاں۔ پہ تو ما راہ ءَ پچ کناں۔ جی واجہ۔ بلے عطا ءَ آہاں ہمے جواب داتا۔ جی۔ جی۔ کہ دل منی منگا نئے۔ او پدا ایشی پسہ دوبارہ گوشگائیں، ہاں۔ واجہ را واجہ حقیقت یا اصلیت گوشگائیں کہ عجب زبہریں چہ پہما واجہ، واہ۔ کہ آپ بری گوں زہما واجہ۔ بس، بس۔ عطا گوشگائیں کہ من ترا دست نہ دیاں، من تئی وازمندگ نہ باں، من یک خودداریں مردمیاں۔ ہاں۔ ایشی چہ بعد اگاں عطا بچارے، عطا شاعری توکا مارا صوفیزم ہوں گندگا کیتے۔ بس، بس۔ یک بلائیں کہ استیں کچ و کساسیا۔ ہاں۔ عطا شاد و صوفیزم، ایشی حوالہ ما باقاعدہ یک آرٹیکل نبشتہ کتگ، چمگا چاپ بوتگ و سک باز آئی پذیرائی ہم بوتگ۔ جی، جی۔ نو عطا صاحب ما بوانا، مثلاً عطا گوشی کہ دلا بلین کہ دلا روک بی ہزار چراگ۔ چراگ۔ واہ۔ نو ایشی معنی چی کہ تو بحیثیت انسان تئی ترا یک باطنی استیں۔ ہاں۔ دل یا قلب کہ استیں یک ٹرم ہے۔ ہاں۔ و ہما ٹرم ءِ نیمگا عطا شاد کہ استیں احساس دیگا ہے۔ پہ دیمتر کہ تو روے، ہاں۔ گڑا عطا صاحب صاف لفظاں گوشگا ہے کہ عطا ہمائیں منی روژنائی ءِ بندات، ہما کہ راہ سراں بیت آس گوار چراگ۔ واہ۔ نو ای ہما چراگ ہے کہ حضرت موسیٰ علیہ السلام آئی ءَ طور سرا گندی درچکیا چی آس بلگائیں۔ جی۔ عطا صاحب، ایشی معنی ایشی کہ عطا صاحبہ وتی توکا ہما تو ابرمے گوشے، مستریں ارواحے گوشے، نہ ایوکا مارتا بلکہ آئی ءَ را دیستگی ہم۔ مثلاً واجہ وتی اردو ہما نظم توکا گوشی کہ میں وہ شاعر کہ چپ حیرتوں میں ہوں، واہ۔ میں وہ قادر کہ گم قدرتوں میں ہوں، واہ۔ تجھ کو سوچوں تو کیا کیا نہ دیکھوں، واہ۔ تجھ کو دیکھوں تو کچھ بھی نہ سوچوں۔ واہ۔ تچک تچک عطا صاحب ءِ کہ استیں گوشتناں چہ ہمے پدر بی کہ آ عارفیں مردمے بوتا۔ آئی ءَ را معرفت رستہ چہ واجہ ہدائے نیمگا۔ و دیمتر اگاں ما برواں، عطا صاحب اے گپ ءَ پدر کنگا کہ شاعر کئے انت؟ شاعر ءِ اوقات یا شاعر ءِ بستار چی انت؟ واہ۔ سوسائٹی ءِ توکا او واجہ ہدائے کرا، ابرم ءِ کرا۔ مثلاً، مکار ءَ مسک مگوش، جور ءَ آسمی نگوشاں۔ نگوشاں۔ چراگ ءِ شپ کدگا روچ ءِ حاکمی نگوشاں۔ نگوشاں۔ واہ۔ اور عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، فقیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نگوشاں۔ نگوشاں۔ عطا صاحب کہ استیں پدر کنگا کہ شاعر ءِ توکا ولایت بوت کت کن، شاعر ولی بوت کت کن، یا ابرم ءِ رازاں گوں ہمگرنچ بوت کت کن۔ آ دگہ گپے کہ مردم آئی ءَ را ولی نہ لیکن، در حقیقت اللہ تعالی نزیکیں مردمے۔ و ہمے وڑا کہ ہمے شعر تو ونتگا، مثلاً عطا ہمائیں کہ آ نگوشی تو وتی لوگ ءِ دیما تن کشت و کشاری بکن، پل رودین۔ ہما مردم کہ کستے استومند تو آہانی دمبا بکپ۔ بلکہ عطا چے گوشگا، لوگ ءِ جاگہ کستے ویران، کئے ما ویران چراگے بالیت۔ اصل چراگ ءِ بالینگ و ویرانگ کہ اودا ہچ نے تو ہمودا آباد بکن۔ دل گنوکی کہ شپا ڈوباری۔ شپا مڈوبار، بلکہ شپ ءِ تہاری ءِ رازاں درگیج۔ و پمیشکا عطا گوشگائیں کہ بد ہمائیں کہ منی مرگ ءَ پد، پرچہ منی فلاسفی ءَ، منی آئیڈیالوجی ءَ تو کستے نزورے، گڑا بد ہمائیں کہ منی مرگ ءَ پد کیت منی قبر ءِ سرونا نالی۔ نو عطا صاحب کستے فلاسفی مارا زورگی۔ عطا ءَ کجام کستے مارا سکین داتا، کجام سوج مارا داتگ، کجام سرپدی داتگ، اے مارا زورگی آں۔ یکے کستیں سوسائٹی ءِ زہگ زہگا، لوگ لوگا، میتگ میتگا مارا عطا صاحب ءِ پیغام سر کنگی و آناں سرپدی دیگی۔ و دومی مئے کستیں حاکم استاں، مئے حکومت استاں، گورنمنٹ استاں، آ عطا شاد صاحب ءِ سرا حد ءَ چہ گیش، واک و وسا چہ گیش کار کنگی۔ پرچا عطا صاحب کستیں اے سرکار ءِ شہمیں کوپگی بوتا، مختلفیں پڑاں کار کتا، سیکرٹری بوتا، ادا ٹی وی آں کار کتا، ریڈیو ءَ کار کتا، یک شریں گامگیج کستیں آئی اے حوالہ است، باید آئی سرا کار گیشاں چہ گیش بہ بی۔ انو مئے کستیں دو اکیڈمی مزنیں، بلوچستان اکیڈمی، بلوچی اکیڈمی، باید عطا شاد اکیڈمی ءِ وڑیں یک ادارہ دگہ جوڑ کنگ بہ بی۔ گورنمنٹ آئی ءَ فنڈنگ بکن و عطا ءِ سرا پٹ و پول ءِ ہاترا ہما مراعات سہولیات کہ استاں، آ ہم سر بکن۔ تو عطا ءِ شاعری ءَ چہ علاوہ ما نثر ءِ پڑا چاراں۔ عطا صاحب کستیں آئی ڈرامہ اگاں ما بچاراں، نایاب، بہترین، دلکش، بے نظیر۔ عطا صاحب کستیں انچو تو گوشگا ات کہ لغت ءِ سرا یا لفظ بلد ءِ سرا کار کتا، ما بچارنے۔ نو عطا تہنا یک شاعرے نہ بوتا، بلکہ آ بلوچی لٹریچر ءِ یونیورس بوتا، امروز بوتا، مارا دربرگی سکگی۔ و منی خیال ما سکیں خوش قسمتے آں۔ ما خوش قسمتے اے حوالہ کہ ما زندگی تو یک رندے واجہ عطا دیستا، آئی گوما دست دراہ کتا و آئی کرا نشتگا۔ باز جوان، باز جوان۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گر لب دریا بنائیے۔ پارساہوں نے بڑے ظرف کا اظہار کیا، ہم سے بھی اور ہمیں رسوا سر بازار کیے۔ درد کی دھوپ میں صحرا کی طرح ساتھ رہے، شام آئی تو لپٹ کر ہمیں دیوار کیا۔ شرپداراں، عطا شاد ءِ شاعری ءِ حوالہ گپ بوگا ایں۔ ما واجہ قیوم